عليه وعلى آبائه في هذه الساعة، اللهم صل على محمد، وفي كل ساعة من ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وجل فرج آل محمد، فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد، نذيلك حيث مت جهت ركابي، وضعفك حيث كنت من البلاد. يا حسين انت شفيع المذنبين. صلوات. مولوی مقبول حسین صاحب، خدا انہوں کی زندگی دراز رکھے، میں استاد احمد بخش نال شاگرد ہم یہ ذاکر ہاں، باقی انہوں نے بڑی طویل سروے سے اللہ انہوں کو شفا ہے کلی نال قائم فرما. اللہ اے مجلس ادا قبول فرماوے، بانیان مجالت دی عزت اقبال، جان ناموس دی مالک حفاظت، تسی محبان اہل بیت دی عزت مال جان اقبال دی حفاظت کرے، دشمنان دے شر توں محفوظ کرے، تواڈی ہر نیک آرزو پوری ہوئے، بڑی دعا وارث کائنات دے ظہور وچ مالک تاجیل فرما، ساکم مولا دے قدمے درجہ شہادت نصیب فرماوے، اس زندگی تے عرب بار لانت جو بغیر ولائے علی دے گزرے. کسے دشمن علی کنے ولدیت پوچھن والا پاگل انسان، کبھی بد کردار دے ماں دے وطن چوں محب علی نجم سی، یہ یاد رکھو، علی کاغذاں دے پلندے چ نہیں کہ 5000 صفحے دی ایک کتاب لکھ دیو تو اندے چلی نو تلاش کرنا شروع کر دیو، مورخ غیر معصوم جنو اپنی بیوی ٹائم تے ٹکر نہ دے وے، اندا کیا ویلیو ہے علی تے فتویٰ دینا، یہ حلال ہے اور یہ نہیں ہے. میں کبھی مولوی تو علی نہیں پوچھا، میں ہر سال زباری تے وینا والی نجب کنے پوچھدا، میں کو اپنے نا گھنن دی توفیق عطا فرما. ساڈا کم نہیں ہے مولوی حلال حرام دے فتوے دے من، ان کنے ساویات نماز پوچھ، شکیات نماز پوچھ، سجدہ صاحب پوچھ، سیری دے مسئلے پوچھ، افطاری دے مسئلے پوچھ، کوئی کھجور تے کھجوراں دے مسئلے پوچھ، علی پوچھڑے ہی تے جڈن وارث آوے پوچھ تے ڈاڈا کیا ہے.
دی گل علی غیر معصوم تو پوچھن دا مسئلہ ہی نہیں جو کچھ رسول آخ گئے اس سے عمل کر اور رسول دے علی انت سر اللہ فی العالمین موضوع بھی آج تائیں آ گئی بھائی صاحب عزیز محترم میرے بھائی میری معزز قوم فرمان رسول یا علی انت سر اللہ فی العالمین عجیب فرمان یا علی تو عالمین ج اللہ دا راز فرمان رسول کو سنو میری نہ منو رسول دی منو یا علی انت سر اللہ فی العالمین اللہ دے بندے سوچو تو صحیح رسول دے عالمین جتو اللہ دا راز دے یعنی تو ہی زمین تے راز دے تلے سات زمین ہیں تو اٹھائی اللہ دا راز دے علی آدے جتا ایسے جو بھر دے تے جت لہ دے اندے پروں لکھ سے جو بھر دائی ہے لہ دائی ہے علی آدے انہیں نگرن دائی میں اماما امریکہ کو ناروے دا پتا نہیں ناروے دے پروں جان دا نہیں کیا ہے اندھیرہ ہے بہرے ظلمات اندے اپالو چلنجرز ڈسکوریاں خوف دے مارے نہیں وینا جو بھٹک کے برباد تھی ویسن علی یاد جتھے سے جلان دے اندے پروں لاکھ سے جچڑ دائی ہے لہن دائی ہے علی یاد انہیں نگرین دائی میں اماما مولی صاحب تڑا فتوہ انہیں نگرین تک ویدے وانیوں نے کھڑا سالی کیا ہے اندھے دلیل اٹھ زمینہ بھی آئین اتھا وان کھٹ زمین انہا جہان آلے کھڑا سالی کے جیڑی شایدہ تے کو بیلی ہوئی نہیں تو اس تے بحث کیوں کر دے حضرت رسول کا نے پوچھے رسول آدھے کوئی اللہ کو نہیں جاندہ دین ہے مارے فدنا یا میں جاندہ یا علی جاندہ کہیں کو اللہ دی معرفت نہیں کہیں کو علم نہیں اللہ پاک کیا پاک رسول آدھے یا میں محمد جاندہ یا علی جاندہ اگر رسول فرمے دے میری معرفت ہی کہیں کو نہیں میں کوئی نہیں تو جاندہ یا اللہ جاندہ یا علی جاندہ واللہ دے یا علی تے کوئی نہیں جاندہ یا اللہ جاندے یا میں محمد جاندہ یہ کوئی جاندہ یا اللہ تے محمد پاگل دا پوتر نہیں مادے بھی کو آکے علی کیا ہے علی دا پوتری زمانے تے حجت موجود ولی الامر دا دورے اور غیبت کبرائے چھ دین فسادات دا شکار ہو ویسی پاکت مصیبت چھ مبتلا ہو فتوے باز کروڑا بن ویسی توجیحات چھ نئے نئے عقیدے تھے دین بن ویسی ایک خطرناک دور ہو سی پاک فرما گئن غیبت کبرائے مقدر والے بچ ویسی اکثریت برباد ہو درہ سوچ
ਇਹ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਤੇ ਉਹ ਛਿੱਤਰ ਪੋਵਣਨ ਇਕੱਠੇ ਤੇ ਬੈਸਣ। ਗੈਬਤ ਕੁਬਰਾ ਸ਼ੀਆ ਦਾ ਮਸਲਾ ਨਹੀਂ, ਸੁਨੀਆਂ ਦਾ ਹੀ ਮਸਲਾ ਹੈ। ਇਹ ਆਖੀਰ ਤੇ ਮਿਲ ਵੈਸਨ ਇਮਾਮ ਕੋ ਗੋਲੋ, ਗੈਬਤ ਤੂਲ ਪਕੜ ਵੈਸੀ, ਇਹ ਗੁਮਰਾਹ ਥੀ ਵੈਸਨ ਕੋਈ ਨਹੀਂ। ਵਕਤ ਆ ਸੀ ਵਿਲਾਏ ਅਲੀ ਤੇ ਅਕੀਦਾ ਰੱਖਣਾ, ਰਾਤ ਬਣ ਵੈਸੀ ਕਾਮਿਲੁਲ ਇਮਾਨ ਤਕੀਆ ਕਰ ਵੈਸਨ, ਚੁੱਪ ਕਰ ਵੈਸਨ, ਕਹੀ ਕੁ ਨਾ ਦੱਸੇ ਸਨ ਕੁਛ, ਜੇਲੇ ਕੱਖ ਨਾ ਰਾਸੀ ਦੀਨ ਦੇ ਪੱਲੇ, ਊ ਵੇਲੇ ਖਾ ਕਿਸਤਰੀ ਅਬਾ ਆਸਾਏ ਮੂਸਾ ਅਮਾਮਾ ਸਹਾਬ ਜ਼ਿਰਾ ਜ਼ੁਲਫਸੂਲ ਜ਼ੁਲਫਕਾਰ ਅਲੀ ਮੂਢੇ ਹਮਾਇਲ, ਸਭ ਲੱਖ ਅੰਬੀਆ ਦੇ ਤਬਰੁਕਾਤ ਦੀ ਸੰਦੂਕ ਤਾਬੂ ਤੇ ਸਕੀਨਾ ਸਿਰ ਤੇ, ਅੱਠ ਜ਼ਿਲਹਜ ਜੁਮੇ ਦੇ ਇਸੇ ਵੇਲੇ, ਕਾਇਮ ਬੇ ਅਮਰਿਲਾ ਅਕੇਲਾ ਹਰਮੇ ਖੁਦਾ ਦਾਖਲ ਹੋ ਸੀ। ਗੁਜ਼ਾਰਾ ਵਧਾਓ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ ਨਾ ਮਾਰੇ, ਅਸਾਂ ਕੋ ਪਿਉ ਦਾ ਨਹੀਂ ਸਮਝੇ। ਅਲੀ ਏਡੂ ਜਵਾਨ ਇਕੱਠੇ ਬੈਠੇ ਹੋ, ਮਾਰੋ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ, ਮਾਰੋ ਨਾਰਾ। ਹੁਣ ਬਾਜ ਕਰੋ, ਊ ਜਵਾਨੀ ਤੇ ਲਾਨਤ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਅਲੀ ਸ਼ਾਮਿਲ ਨਹੀਂ। ਬਸ ਤੂੰ ਬਹਿ ਗਿਆ, ਹੈਦਰੀ ਮੇਰਾ ਚੰਦ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਕਿਆ ਲਿਖ ਸਕੋ ਮੇਰਾ ਸੋਹਣਾ, ਸ਼ਮਸਾ ਦੇ ਖੁਰਸ਼ਾ ਦੇ ਫਲਕ ਅਕਸੇ ਦੂਰੇ ਤਾਜੇ ਅਲੀ ਅਸਲ ਸ਼ਮਸ ਇਹ ਸਰਕਾਰ ਹੈ ਕਲੰਦਰ ਦਾ ਕਰੀਬੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ, ਬਲਕਿ ਲਿਖਿਆ ਗਿਆ ਮਸਾਤ ਇਹ ਸ਼ਮਸਾ ਦੇ, ਅਸਾਂ ਕਿਆ ਲਿਖਣਿਆ ਦੇ ਖੁਰਸ਼ਾ ਦੇ ਫਲਕ, ਇਹ ਆਸਮਾਨ ਦੱਸੇ ਜੇ ਜਿਹੜਾ ਅਕਸੇ ਦੂਰੇ ਤਾਜੇ ਅਲੀ ਹੈ, ਅਲੀ ਦੇ ਤਾਜੇ ਇਮਾਮਤ ਚ ਜਿਹੜਾ ਦੁਰ ਲੱਗਾ ਹੋਇਆ ਮੋਤੀ, ਉਹਦੀ ਚਮਕ ਜੋ ਪਈਏ ਰਿਫਲੈਕਟਡ ਰੇ ਸ਼ੁਆਏ ਮਾਕੂਸ, ਉਹਦੀ ਚਮਕ ਜੋ ਲਿਖਦੀ ਹੈ ਆਸਮਾਨ ਤੇ ਸਿੱਜ ਬਣਦਾ। ਅਲੀ ਕੋ ਇਮਾਮ ਮੰਨ ਕੇ ਜਵਾਨੀ ਚ ਟੇਕ ਲਗੜਾ, ਨਾ ਅਲੀ ਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕਰਾ। ਅਲੀ ਕਿਆ ਮੁਸੀਬਤ, ਆਵਾਜ਼ ਸਾਊਂਡ ਤਾਂ ਇਸ ਚ ਇਹ ਕਿਆ ਭਲਾ, ਅਜੇ ਖੁਰਸ਼ਾ ਦੇ ਫਲਕ ਅਕਸੇ ਦੂਰੇ ਤਾਜੇ ਅਲੀ ਹੈ,
اگواں دے اللہ کے سوا جو بھی ہے محتاج علی ہے. جو ہے کافی یہ فضائل یا پڑھنے. میرا قبلہ ایک لفظ میں آدھا نماز امام زمانہ دی سنا دینا جڑی دھرتی تے پہلی نماز پڑھے سی اللہ دے گھر وچ. اسائے موسیٰ سر اٹھ ذی الحج جمعہ داری 40 منٹ دی لہن تو پہلے امام صاحب محمد دی پاک سر زرا الفصول محمد دی زرا بدر اون دے اندر خاکستری ابا محمد دی سب خاکی ابا اون دے بعد ذوالفقار علی منہ دے حمائے تابوت سکینہ آدم کنے مصطفیٰ تک دے تبرکات دی بڑی ہوئی صندوق جو امام زمانہ دی سب تو بڑی نشانی او سر تے چائی ہوئی دیگر دے ویلے 40 منٹ دی لہن تو پہلے حرم خدا چ داخل تھی سی. اتھائی میں ایک گال زمان نال کرینا میں مر ونیا میڈی وراثت چو ٹکا تو آکو نہیں ملنا وارسا کو مل سی میڈے پترے دھیاں چ تقسیم سی تواڈی جائیداد دی تواڈی اولاد وارے سے گندم اد گندم بے روئے اد جاؤ دے جاؤ کڑک رہے سو تسیٹے چ کڑک آسی جاؤ گلے سو تسیٹے چ جاؤ آسی ہن محمد دی پاگی ساڈوا بارواں پائی کھڑے محمد دی زرائی ساڈا بارواں پائی کھڑے محمد دی ابائی ساڈا بارواں پائی کھڑے ڈاڈے علی دی تلوار جڑی آسمان تو اللہ بھیجی او ہی ساڈا چائی کھڑے موسیٰ دا معجز نما آسا ہاتھ چ بید ساڈا بارواں بڑائی کھڑے سوا لکھ انبیاء دے تبرکات دے صندوق وی ساڈے بارویں دے کولے تے دیکھو لوک ہی صحابی دی جوتی دا پاولے دا کھلا ٹائم دا خیال رکھدا گرمی بڑی ہے امام باڑا اے خود ہی طرح اج عشق علی دا پتہ لگڑا کہ گرمی ڈاڈھی ہے یا علی حاوی اے میرا بچڑا عشق علی کو بھا نہیں سڑے دی گرمی کیا شاباش. اے ہے ایسا لوگاں دا جنون ہن سویرے ہے اسا موسیٰ سراں دی رکھ اللہ دے رازن سمتی سی 1:30 بجے رات دے کھڑا سی کعبے دی چھت پہ حکلے سی یا ایہا الناس اجلس الی الحق او مڈے ڈرے ہوئے لکے ہوئے موالی بہرا جاؤ وارس آ گیا شاباش امام آواز دے سی عربی اچ توحید دا کمپیوٹر چل ویسی ہر سنن والا اپنی بولی اچ سن سی ہر محب دی قبر تے جڑا انتظار کریں دا مر گیا ایک ایک ملک ویسی ایک گھوڑا جنت دا جوڑا
ਸ਼ਫਾ ਪਾਣੀ ਗੁੰਬੇ ਦਿਨ ਲਾ ਖੜਾ ਸੀ ਹੁਸਲ ਕਰ ਅਬਰੇਸ਼ਨੀ ਜੰਨਤ ਦਾ ਲਿਬਾਸ ਪਾ ਤੇ ਸਵਾਰੀ ਕੀਤੇ ਘੋੜਾਈ ਜਿਹਾਦ ਕੀਤੇ ਤਲਵਾਰੀ ਜਿਹਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਗਏ ਜੋ ਮੌਲਾ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨਾਲ ਲੜੂ ਹਾਂ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਹੀ ਦੇਖੂਆ ਉਹ ਆ ਗਏ ਤੇ ਕੋ ਸੜੇ ਦਾ ਪਾਇਆ ਮੜੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਸ਼ਾਹੀ ਦੇਖ ਮੇਰੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਕੋ ਕਤਲ ਹੀ ਕਰ ਉਹ ਜਿਹੜਾ ਬਿੱਲੀ ਤੂੰ ਡਰਦੇ ਸੀ ਆ ਉਹਦੇ ਸਿਰ ਤੇ ਇਮਾਮ ਹੱਥ ਰੱਖੇ ਸੀ ਪਹਾੜ ਦਾ ਜਿਗਰ ਥੀ ਵੈਸੀ ਅੱਲਾ ਐਸੀ ਮਾਂ ਤੇ ਲਾਨਤ ਕੀਤੀ ਏ ਜਿਹੜਿਆ ਦੇ ਸੰਥੀ ਬਚੜਾ ਮਿਆਉ ਪਈਆ ਦੀ ਸੰਥੀ ਮੇਰਾ ਬਚੜਾ ਹਉ ਪਈਆ ਦੀ ਇਹ ਚੂਹੇ ਤੇ ਬਿੱਲੀ ਤੂੰ ਡਰਦਾ ਹੋਇਆ ਵੱਡੇ ਲਾ ਭੱਜੇ ਨਾ ਤਾਂ ਕਿਆ ਕਰ ਮਿਆਉਂ ਦਾ ਡਰਾ ਹੋਇਆ ਮੈਦਾਨ ਚ ਕੱਲਾ ਕੱਢਣ ਖੜਦੇ ਅਲੀ ਯਾਦ ਆਉਤਰੀ ਮਾਂ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ ਥੰਜ ਪੀਵਾ ਮੈਂ ਗਰੰਟੀ ਦੇਣਾ ਸ਼ਰਮਸਾਰ ਨਾ ਕਰੇ ਪੀਵਾ ਮੈਂ ਗਵਾਲੀ ਦੀ ਇਮਾਮਤ ਦੀ ਕਸਮ ਬਸ ਵਕਤ ਨਾ ਲੱਗਾ ਵਜੇ ਸਜਾਦ ਰੁਨੇ 40 ਸਾਲ ਰੱਬ ਤੇਰੀ ਹਾਏ ਹਾਏ ਨਿਕਲ ਗਈ ਤੇਰੀ ਆਹ ਨਿਕਲ ਗਈ ਏ ਇਹ ਇਮਾਨ ਦੀ ਅਲਾਮਤ ਇਹੋ ਜਜ਼ਬਾ ਮਸਲੂਮ ਦੇ ਕਤਲ ਦਾ ਗਵਾਹ ਜਜ਼ਬਾ ਮੈਂ ਲੰਬਾ ਨਹੀਂ ਥੀਂਦਾ ਮੈਂ ਕੁੰਜ ਕੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮਸਾਇਬ ਦਾ ਪੜ੍ਹਦਾ ਜੋ ਮਜਲਿਸ ਮੈਂ ਮਸਾਇਬ ਤੇ ਮੁਕਾ ਸਜਾਦ ਰੁਨੇ 40 ਸਾਲ ਰੱਬ ਰੱਤ ਰੋਣਾ ਇਨਸਾਨ ਦੀ ਫਿਤਰਤ ਚ ਨਹੀਂ ਦਿਲ ਤੇ ਠੋਕਰ ਲੱਗੇ ਖੂਨ ਨਿਕਲਦੇ ਇੱਥੇ ਅੱਲਾ ਫਿਲਟਰ ਲਾਇਆ ਹੋਏ ਛਾਣਾ ਉਹ ਖੂਨ ਕੋ ਛਾਣ ਕੇ ਪਾਣੀ ਦੇ ਰੰਗ ਵਿੱਚ ਹੰਝੂ ਵਿੱਚ ਕਢੇਂਦੇ ਸਜਾਦ ਕਿਉਂ ਰੱਤ ਰੁੰਦੇ ਕਿੱਥ ਰੁੰਦੇ ਜਿੱਥਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਕਮੀ ਨੇ ਇਨਸਾਨ ਆਖੇ ਜ਼ੈਨਬ ਹੀ ਆਏ ਸਜਾਦ ਦੇ ਪਰਦੇ ਅੱਖੀ ਦੇ ਪੱਟ ਗਏ ਰੱਤ ਲੱਗੀ ਆਈ ਅੱਜ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਕੋ ਰੱਤ ਰੋਜੇ 1174 ਸਾਲ ਹੋ ਗਏ ਤੇਰੇ ਬਾਹਰ ਬੈਠੋ ਜਿਹਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਬੈਠੇ 1174 ਸਾਲ ਥੀ ਗਨ ਰੱਬ ਰੋਨੇ ਤੋ ਪੁੱਤਰ ਦੀ ਜੰਗ ਚਾੜੇ ਤੇਰੇ ਮਜਲਸਾ ਚ ਆਂਦੇ ਤੇਰੇ ਘਰ ਆਂਦੇ ਦੇ ਦੇ ਮਦਸ਼ੀਆ ਸੌਕੇ ਸੁੱਤੇ ਪਰ ਤੇ ਕੋ ਸਹਾਰਾ ਚਤਰੇ ਲੱਗੇ ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਫਿਰੇ ਸੀ ਉਹ ਬਾਰਵਾਂ ਹੈ ਇੱਕ ਲਮਹਾ ਤੇਰੇ ਕੋਲ ਬਾਰਵਾਂ ਗਾਫਿਲ ਨਹੀਂ ਅਗਰ ਤੂੰ ਗਾਫਿਲ ਲਥੀ ਮੈਂ ਤੂੰ ਦਾ ਸਾਇਆ ਤੇਰੇ ਉੱਤੇ ਇਹ ਗੈਬਤ ਚ ਇੰਤਜ਼ਾਮ ਨਾ ਕਰੇ ਤਾਂ ਦੁਨੀਆ ਤੇ ਕੋ ਚੱਲਣ ਨਾ ਦੇ ਥੱਕਾ ਤਾਂ ਨਾ ਬੈਠਾ ਇਹ 1174 ਸਾਲ ਤੂੰ ਰੱਤ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਇਹ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਜਾਤ ਰੱਤ ਰੋਂਦੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਿਹਰੇ ਦੇਖੇ ਰੱਤ ਰੋ ਕੇ ਕਰਬਲਾ ਦੋ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਤੇਰਾ ਅਕਬਰ ਮਰਨ ਦੇ ਦਾਦਾ ਹਾਏ ਹਾਏ ਸ਼ਾਬਾਸ਼
شاباش عزت والا لعنت بھیجی گرمی تے کرملا نکالا اے گرمیاں ہون دیو نہ نہیں امام حسین دا رومن کئی شہ دا محتاج نہیں میں کو اللہ دی قسم ہے جل دھی ٹرن دھی دی عادت ہے جل پیو دا در تو رخصت تھیندی ہے باہر والے در تے کھڑ کے حسرت نال ایک دفعہ پیو دا ویڑا میں کو اللہ دی قسم ہے جل دھی دے سر تے تو چادر دین امام زمانہ جھن پوندے بیان کرن والا تے شام دو دیکھ کے آ دے تو تا نبے نبے ہزار بدماش دی بھیڑ سے آ جی گئی میں محمد دی دھیا میں کو چادر دے ہو سبحان اللہ واہ بجڑی نہ بڑا میں چھوڑ کے لگا بنیا مجلس ہی گئی آئی لیکن میں مولا دے دو سلام پڑھدا ایک سلام مولا لکھے اے جڑی گھوڑی کڈامی دڑی یا مجلس اج گھوڑی لوے نے اے نہ لہیں دے ویلے نہیں او امام زمانہ دسے السلام علی الہوی تا الی الارض جریہ آ ملتان آل آئی تیرے سامنے میں راز ظاہر کردا آدھے میں ڈاؤں سوار تے سلام ہوئے جڑا بھج دے گھوڑے تو جبین دے بھر جٹھے اللہ گبا اے پنجی بھی میں تو گھوڑا بھج دا رائے کتا لتھے اکبر کنے آئے تیرا بابا نی لبدا آواز آئے غازی کنے پوچھ غازی کنے آئے تیرا بھیرا نی لبدا آواز آئے نیرے الکما دے کنار گنوان جلے آئے تے جبین دے بھر سکرا دا بابا ستا پائے بیٹھے مر بنیا ڈالا گھوڑے گوڑی لائیے آدھے چاڑا لشکر کٹھا پیا ٹھیک ہے حسین نہیں بولا چارے بازو گھوڑے بتائے پاسا لا کے آدھے چاڑا زینب دھوپ دے آ گئی پیچھے متھا چا کے آدھے بان بان میری موٹ گئی آفرین کمال دا بندے آدھن مراد دن یا سور دا مسائب گھٹ پڑ دے جلے میرا ہی میں کام کردا پائے جت نہ ہووے مجلس اتا پڑ گندا جت مجلس اپنی روانی اچ پیندی پی رویں نا او صدیق دے امام باڑے اچ مجلس سنا ڈالا آج میں امام زمانہ دی زبانی مسائب دا راز ظاہر کردا راز ظاہر کردا حسین کٹھا نہیں امام زمانہ دے حسین زبہ نہیں تھیا زبہ تھی دے اے چار رگا کٹ بجے ایک وادن مضبو امام زمانہ دے علم پکڑی کھڑا السلام علی المنہور فی القفائے میں ڈاؤں غریب ڈاڑے تے سلام ہوئے جڑا پسے گردن نار تھی دارا ہے حرامی ذرا بھی چلے دا خیمے دو ہی دے دا یہ لنامی دو دو درم ماری اس پیچھے زین آبادی امہ ایک واقعی میں تو کو ہو جی میں حیوان کوئی میں مرحبا عزت آلا مرحبا رومان آلا بس کافی ہے ہوں اتنا ہی ہوں گرمی ہے یا لیا